جندتي ها ناس كيف تفضل غريبة بني غتي دا سديم زي هو يكودي مسيور استاذنا انت عليه خير شكرا نو خیریت تکڑا شکر اچھا دارا علاقے دا کرے ارغڑو نہ جلے ارغڑو ہاں او دا کرے ٹیم دا سے جوڑا نو کرے پوچھ کن گڑے او ڈیم ٹی تیر پر ایک دیر تنو کیر گٹی لکھا ایک سائیں پر ڈیم جلے کیر گا تو دیرا کٹکا ہے سنتے کے نہ کیر گا ہمیں یہ پیپ چارے نا ہاں پیپ تے جلے لانو صحیح انو کیر گٹ تیر خلق کا ایک مزا سے بند کرتے نو تو نا دیگرا کا بریرا دا جلے ہن تنو بندی کیر گڑ والا بلا جلے ہاں دا بندہ تا دیر پر ایک وقت کرے دا بندہ تا دیر بھی ٹھیک ہے او ارا بندلا تھا نا دا ہی پر بندہ سنگی خن او ویڈیو کو دالا نے بھی ٹھیک ہے پر نہ سینا بند پی نہ رہتا اچھا دانا پھر دا گڑا کپڑا تو دیر بفک یہ ہے پر نہ بولتا دیکھتا ہمیں یہ دے مکرنت والا ہمیں یہ پر دے میں سے منڈی والا او تیغ دین تیغ دے میں صحیح یہ بھلا جلنا تو ہمیں کر دا جلنا تو ڈانگی بھری مطلب بھلو جلو تھا اچھا دار دیر مصری او دیر سلیک مطلب صحیح صحیح اچھا ارغڑون تک پردہ دی ارغڑو دیر تو گڑگڑا کر سا کرے گی نا گڑگڑا دانا بات يقول عم هالكون دفتر نا مش كده دا ستمانو نا باتي على الدروازة مروطة خاو دیر کا دانوا دا کلٹی ڈانگی دا مش كده دا ستمان دا اچھا برکت دا سلام لو صاحب دا ارغڑون اصل جگہ ہے جیو دا کرے ارغڑو نا بھلا جلے جیو دا کرے نا دانگا بھرے کنا دیکھتا ہنو کار سے پرے نو سمو تمیرن تٹی کٹان والا جلٹی کٹا والا جلٹی اچھا دا ارغڑون دی کرا کبرے دا کرے ونا اسی بند سی دا دے کرے آب شارو پارت مینس ایلو دیکھ زی اندانا بیٹی نا تقریباً 250 کرے فٹان کرے دانا دیر کرے پھرنا شیف تمک عجیب آواز است بالکل اسی جوانو منظر مرک پھرنا سیزن ٹی ولا دیر تمان تو اوڑے نظارس مرے کوٹے میں دیر کی تما داڑے نو موٹ سے جوڑ مرے کسی قسم سی نہ دھنزس کرے یعنی دی ملے بالکل صحیح وہ آواز سے بھی خطرناک عمر ہوا آواز تو نظیم وارس تو کیک اچھا پین قسم سی نہ ولدا توار سی داڑے بروٹے میں پھر کے پھر مس دی کو کرے تمیر بابو انشاءاللہ اچھا دا واللہ کہ رے اخس ٹائپ پھر نہ حساب چلو لیکن 8 گھنٹہ والا چلیک فوارت دا تقریباً گھنٹہ سے کا پھر ہم پدو کرے دانا کرے آب شارت چلیک ٹھیک ہے دیکھتے شیر شیف تمسا کریں تے مران دانا دیر پر ایک نہ دیا 10 گھنٹہ چلیک تو اندر مطلب کیچمنٹ ایریا تے مرے باس مرے ہم مشتا دی اٹھ نہ کمبری نا دا شیف ارا ای پر گھوڑا کپر علاقے ایوا اے پر کرے ولدانا علاقے انت والا ڈی منا کرے گے اے مرنا کرے ڈے میں تیغ ڈے منا کرے دیکھ ولدا ہے پر دون کر میرا سٹی تقسیم ہاو گے گڑا دانگی برے دانگی ہے پر نہ ہمیں کر اے بڈے ما اچھا انا دلا والا ٹھیک ٹھیک دا باز مشسی بھی سخت ہو مش تو تلارے ہو دادی پر براویتی تلار دا کرے اصلٹی قدیم دورٹی مشنا میستا کرے جاگا سے چرینگو کا دا سے تو داڑی کرے ہنار کم اچھا انداڑی لگا رہا مشکل اللہ دونی کا سختی کا کرے جاگا تا کرے ہو ہر رف پانا تنر مشنا میسے وہ کرے بس دونی کا سختی کا جاگا تا کو لگے ایک دھڑک ٹھیک ٹھیک گڈاک مستنا ہر رف داس کان کرے نسل تا صحیح کم مارے داڑی چوکا مارے چکرے ککبرے داڑے ایلو سیسو ارے تولو دا مشتی ٹی ارے تولا نہ مطلب دارے کہ خوراک سرے کہ تولا داڑی وہ بس وہ میلٹ میلٹ کھری آتا کہ وقت زندہ ہو نا وراغا بس وہ تینا شکار کیرے تو ولد شام نا تو دا صدا چکا تے شکار کا ننگڑ دو چکا چوٹر تو دا مخلوق کے دونے کی مجھے ایسڈ کی شکار ہے رٹیمی کو بھلا دان تاک مسو انت پارا دا بے فریق انتے من سال کرے پھر کتا ہو نا نعمتی داڑے نسل کم مسے نہ چکا تھا سید دا توارا خص سی استی رٹ کی خوش مرے گنخ چک کرے سی پارے نس کرے استے بھاری ہے کہ
اس قسمت سے نہ ساز سی صحیح بالکل روح سکون تک جی اچھا مولوی صاحب جی جی داڑی گڑاس تلارٹی رخت خننگک دا امرو رختو ہاں دا رختا دا پار کنی ہاں دا رخت کرے خطرنا رخت سے ولدا فیم بوچ دانا زیا لگانے ہاو ہے نا سر دا امر بچانے گڑا انت یوں تو گڈی دا رخت تو دونے کے جیسے دا تلارے سخت دانگی کے لگیں کا پگو جاندا بچانے ناصر ہاو دوم ولدا دونے زامبرین پارت زامبر رک لڑون جے او لڑون جی ہاں ہاں دا قدرتی تلارٹی مرے سختی کا جگہ مرے گا دا حکمت ٹی کارے میں تک دا بھاس ٹھنڈا پوچھ سے اچھا ٹھنڈا اے پاران تے کرے ولدا ای انت سے جگہ سے گون کسوڑ گون کسوڑ ون دا کرے گون کرے رخت سے ہاں ولدا کسوڑ گونام بارے ٹھیک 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 لیکن دا نہ کرے خلق مرے کرے کسوڑ نا اے مچ ڈڈ مرے گوننا سا کنیرے یا دا دوائی سی کنیرت سے گونے دا نیام ہے یہی اچھا ہمیں یہ پس ہے پار نہ دا پار نہ ہر تو ما کو نا گون کسوڑ گون کسوڑ دا دے وائلڈ پسٹاشیو پر انگلش او دا نہ کرے ہر تک خلق مرے دا گا پستنا سی نسل سی او دا کونڈ سی بہت کونڈ گزاری ಹಲ್ ಕೊಡ್ತಾ ಹೋ ولا بسم اللہ الرحمن الرحیم شرمند دورو کو بنوکک داٹے منن اسے کونڈ سیٹیون غار سیٹیون اور مولوی صاحب بینن دونے اندا علاقہ نہ بندہ سے بنیادی زہری نہ سے لیکن اینو پگنداڑے ارغڑو رہیں گے دا علاقہ ارغڑو اور دا علاقہ خزارم باز مر مفک بازید کا پری مزیدی تاتے ادار فینا السلام علیکم سائیں وعلیکم السلام اچھا دا خزارہ نخس مرون داتے منن دا تقریباً کرے خوددار ہے پن دا عوامی ہوٹلان دانگی کرے دا جھلسی دا ارغڑو پنتا ارغڑو انتا کے پارتا ارغڑو داوا جام پارتک دانا دیگ کرے برے بعد بلندیاں شیف تمیرن غڑغڑا کرے سا دیگ تمیر آبشانہ طریقہ اچھا تو وہ جان کرے ارغڑو دانا پن ٹھیک ہے دا ارغڑو کہرے انو لگے کہ مالف داڑے بلو آبادی مسونی مستنا اور داٹے منن غار سیٹیون دا غار نہ بارٹ نرگڑس پر ہاں دا تاریخی حوالت کرے دا قدیمی ہو جاگہ سے دادے کرے نن تقریباً کرے ایسڈ گڑاز مرے قدرتی ہو غار لیکن دا کرے دوانا خطوں کو زیر خانہ تھی اچھا دا دوانا خطوں کو سے یعنی کہ دا پتھر نہ زمانہ نہ سے بس دا تقریباً ہمو زمانہ تقریباً 4-5 ہزاران 7,000 اسکان دا مخلوق کرے رہیں گا کہ قدیم دورنا کرے دا انتا تا مشتا زیا دا انتا تا دا سوفتا کرے انتا کو دمباتی ٹی افتا کرے گڑا کھننگی نا آثار قدیمنا بہت سی مثال کے طور پر یہاں کرے پین افتا رضان سی یا صحت سی یا خلنا اندنو افتا کرے کنگڑ منگڑو صحتو دا ہمو دورنا مخلوق کرے دا خطانو زیر خانہ تی تینا رہائشی کرینو اور تینا زندگی گدری پینو کنے لگے کہ دارا کہ دمباک ہو سکتا ہے داو کا مستمرے دا تقریباً ہموئی دورے تقریباً دمباکو تو قدیم دورہ نہ ہونا اچھا دمباک قدیم تنو لیکن اوڑے تہذیب از مسنے یا دمباتے خطیر اوڑے افتا ویل پلانڈو جاگا بلڈنگ مسنو جو کہ مونجو دڑوئی دا سمیری بٹی ننا او کہلو مہر گڑے دا علاقہ تھینک نا او کا او بادشاہ کوڑ رنگانو آ مخلوق جوڑا لیکن دا کہرے کھونڈا تھی رنگانو دا او کا مستنا ہے باز ہاں دا کہرے تقریباً ہمیں وہ کانو واقعی نہیں تھا مستنا ہے دادے پر پتھر کا دور صحیح یعنی پتھر نہ زمانہ انسانیتی شعور مت سنے کہ یار دس تینکی اسی اور آسی جھوڑے تو کہرے گوڑا ترجیح دی سنے جاندے مشتی ٹی رہیں گا نو شکار باز مت سنے کرے نو کنگو نو ہاں گوڑا مشتا رہا کرے تینکی مڑے پھر برساتان موسم نہ کرے سختی تن یخان گوڑا کرے زیر خانہ خرے کے خودنگے شروع کرے نو اور زیر خانہ جوڑا نو دا آسی ٹسب بلکہ داڑے تقریباً کئی زیر خانہ گوندنو فیملی تا فیملی داڑے کرے رہیں گا نو اور تینا وقت کرے کہ گدرے پھینو تقریباً
اور افتا آسارا کوری رینو پگدا گری دا مولٹ نا نشانی کو او مولٹ کو دا او لگی فین ہوتا یا دا سنا کوریا لگی فین ہوتا ہمیں وقت نہ ہو دا دا مولٹ کری نانو کم مسنو اے دورٹی تو دا مو مرو صفا بالکل لندن لیکن دا مدا مدا وقت نہ ایسا بٹ ہمیں دور نہ دا. اچھا دا پار کے دا خاخر تو باز او کا پد بسک دا خاخر دا ٹیم مسونے دا مولٹ خانیں گے داڑے خاخر نہ تو دورے نہ نورن تقریباً تو بعض قدیم ہے جی دا 5000 7000 سال اس کا نرا کی آثری قدیمہ کو دا سنن خودی نہ تھا او کہرے دورو ہم ترقی نہ مسنے تہذیب نہ مسنے اور خاخر نہ او دورٹی ایجاد مسنے داو تقریباً کہرے او دوران مچی مستموی دوران بندگا کو داو تم کہرے خاخر نہ ایجاد مسنے کہ گڑائے تینا بسینو کنگنو شکار کرینو اور او کم پد کرے جاگا جاگا مشتی دی جھلتا بائی تفینو گبر پارتا طاقتی بندق مسنو. اچھا گبر طاقتی ہاں گور بند تفینو بھلو کرے جلتا باتی تفینو گبر پارا ہوتے وہ طاقتی بندق مسنو. اور کھیتی باڑی ہے وقت کرے کرینو تقریباً کرے یعنی کہ گور بند ایٹما ڈیماک مسون دی ریسٹور کرینو بس دی ریسٹور ایگریکلچر نا کنسپٹ اف مسون بالکل بالکل ایگریکلچر ہم کرینو اور داسکان کو ہوتا نشانی کرے مشتی دی جاگہ جاگہ. اچھا دس دا دی خانی میں کہ دا مضبوط خانیں گے وجہ انتے دانا مضبوطی دادے کہ دانا کرے میشہ سے تقریباً سخت ہو دا مشین پارا میں نے سے گچ کمبر نم پانا تو برائٹی کنگلی میرٹ پارا تھا انگلیش بالکل گچ کمبر یعنی دا مرکب اردو اٹ پارا تھا سخت ہو سی بس دادے کرے زور اٹ گوڑا کاٹ کے پدا گوڑا دا تقریباً کرے شیف دن تم پک بھر بھر مفک. اچھا دا ناند خیال ہے دا اچوری اٹ کاٹ کرو کے ہاں بالکل اوفتن کرے اوزار خلنا مسونی گڑا سندرو مسونی اوفتن کاری ملکنو اوفتن علاوہ دا بھاز کرے ماہرو ہم مسونو گڑاس کرے دھاتا تن کرے مثال خیسونے اوناو ماہر مسونو خیسونے کرے دیر کرے نو خلطان کشانو اور خلطان کرے آہنے کشانو آہنے کی کشار تو لامل تھفر ہوئی جاد مس ایلو گڑا کو اوفتن ایجاد مس ہمیں دورانی مسونو اوفتن ماہر مسونو. اچھا والا خاخر نہ برے نہ کنسپٹا تو خاخر اول تو بنیں گروک تمانی والا اورانو کے خاخر سے ہاں وہ دونے کے جیسے 5-6 ہفتہ سال ننکانا وہ تہذیب یافتہ ترقی یافتہ مخلوقت متنی افتا کرے گڑاتی نن خنے نہ بھاز ترقی او کا مسکی نہ پدی کا نہ بھاز تو یہ دورٹی انسان کرے ہنم مسری بالکل جنگلاتی رہیں گا نہیں ہاں بالکل جانا تو چو پچو مچو متنی بالکل جنگلی زندگی گزری بھی نہیں گوڑا دا مسنے گڑا دا جنگلات رساداتن خلقنی کنگنی ایلو جانوراتن اور ایلو جانوراتی وار بسنے گلے انساناتانو شکار کرینو کنگنو گوڑا دا طریقہ یک ورنن چلے سا کرین یعنی انسان آبادی گوڑا ودنگی لیتن ہوتا دون کے دا سے نن کرے دون کے ودا ننتے نن کرے دے قابض مسنر جانورا دا سے پیر انسان آبادی ودی سا کے کھیلو جانورا یعنی کہ ایکو سسٹم کے ڈسٹرب مسن ایکو سسٹم بالکل ڈسٹرب دو مس کی انسان ترقی کرے نا ادھر روٹی خاخر ہوتی تو خاخر اچانک کرے سہی پارے نو جنگل سٹی لگا گرو کس تما تو تمام جانورا کرے پہ کھل نرار انسان ہوتی تو نوارس او ہم نرا لیکن نرگاں پد کرے ولدا مچی سلیس ہورا کی دا انت سی ولدا پدی بس رات یخنا سیزن ہورا کرے دا فائدہ یو کڑا سی بندہ کے کرے گرم تخک او کام پد او خاخرا کرے کئی سال خلقا نرا کفتار نرا کھل نرا پورا دشمنی ہم نرفک کھلی نرفک اچھا والا سوئی بھی سی یا تھا ولدا کرے شروع کرے بیسنگے او کام مزتست مزتست انا طریقہ خاخرا کا سیپ بالکل بالکل اور مالو خاخر لگی پھر چکا پر رون تسی چکا وہ تو دونے کے لیے خاخر کی ایجاد مس تو خاخر ضرورت ہے چک کرے نمپانا کرے ایسی قسم سے نا خلصی دا خلفک بلکہ اس قسم سے نا خلصی خاصو خلص یو ہاں ولدا کرے پولا تس کرے مرے گاہے نا جوانی گاہے نا پولا نمپانا اندر پولا تے دا خلے کرے را وفتا کرے خل کست دون جی دا کرے چنگاری جلکی صحیح تیروں کی جلکی تیروں کی جلک کرے تو ننا براوی کمک کرے رہا اسی کرے بوچا سے وہ کرے کپا سامبار اونا انت مرے کھلست مرے اچھا افتی میڑا رہا انفلیمیشن یعنی کہ زو ہاں بڑکنگ افتی وہ میڑا رہا تینا کرے سمجھے جیب آتے تی پلوا تینا تفیر اول رہا تیما خاخر کی لگی فیر گوڑا مکرے داخس کپا سا نظرس داڑی تخار شیف ادانگا چکے گل کرس نہیں بندوں کی خل کرتا دا تیروں کی تمہا کسیں کپا سا نزیا اے کرے کہ موٹ کی کرے کہ مدہ جھٹ سے کرے تو خاخر لگا کے والدہ پوچھو مجھتے خارے گیا تھا اچھا صحیح کنسپٹ داس کان کی کرے ارے مشتے تی براوی تی تون
داس کان کی یعنی انت ریتون تا يعني ماچس مري مف چكري چکریتون اچھا دا کني پر داٹي ما تولو كوندا كوندتي کوم پارتا كوند پارتا غارم پارتا مستنا بنا داس داڑے کرے ہچو گرمی فک اصل باز بہترین من محسوس کی دا کرے زیر خانہ نہ تو بھلا فائدہ نہ دی نا دا کرے گرمی تی قدرتی ٹھنڈا رہیں گی ہے نا سا اندر گرمی تی ٹھنڈا رہیں گی چھلے گیل کی دا گرم مری صحیح دا قدرتی داٹی اندروں دانا ٹیمپریچر سے اونا وجہ دا دے کہ دانا ہرا انن تو سنو نا تو ننازیا کئی ٹنا کو سہیں پرمیشن ادا سی صحیح صحیح بالکل بالکل وہ کرے گرمائی سے بھی لے بس او وہ وجہ کرے دا ٹھنڈا رہیں گی اچھا دانا مضبوطی نہ دس دا پاو کہ نی پاسا کہ دا 5000 سال یا 7000 سال متکنونو نا لیکن دانیا مٹیا خسو زلزلے بستونی تباہی لیکن داس کان دا بچوں کو نہ دا مضبوط ہو نا دا گج کمبر ہے نا گج کمبر دا ہن زو تو تھوڑی اندر دا نزی مشا سی دا تقریبا 8 فیملی نہ جاگا مرو دا تو سنگلو فیملی سی بلدا ہے پارا نیلو فیملی ہے پارا دا سی تو سب دا تقریبا اسی کومس خاندانس مسونی ایسی فیملی دا دے اسی ہے پارا داٹی دینا مالتے میں سنو ڈکانو یا نا یخا یار او دورٹی تقریبا نا شکار خلنگ کوننگ او دورٹی تو ہر گڑا گنج مسونی نا صحیح زندہ وہ کرے کام پر زندہ اکتر رہیں گا نو بس دا کہنا شکاری کرے کنگو وداڑے رہیں گا اچھا دا دور والا دا دور کے مسونے سیٹل فیملی مسون رہا یا تو اننگ بننگ دوں کے دا انتے خانہ بدوش پارا تھا او کا مستند زندگی خانہ بدوشا کرے تقریبا او دا سے شروع مسو ای مستناک تو ہنہ اسو کی تقریبا سیٹل مسو ہنہ علاقہ تھی رہیں گا نو اور وہ تینا اسے چھوٹا نلیست پچا نلیست پورا جس من ہر گڑا ای گڑا بوچاتان یا جانور نسلتان ہن ہفتہ نی جوڑا نو تینا گزارے کرے نو یعنی کہ راتو انسان ہے اونا ضرور نہ اراڑے ملر باز کم مسنے او دور اور ٹرانسپورٹ کا مسئلہ یعنی کہ اراڑے بندگے اونا ضرور نہ گڑا ملر تو او ہجرت کا پکڑا ہم ہو جا کریں گے داٹے ما اندادا دورے رہائش تمسونی داڑ شکار مسونی اچھا ایگریکلچر دینا کونین کی گڑاس کرو راندا مشنا گڑا تے کنور تو دا باز گڑا مسونی بالکل بالکل ہندا حوالہ مسنو تقریبا ضرورت ہے کہ برابر مسو صحیح ہاں ہجرت تو انہوں نے ضرورت ہے کہ مرے ضرورت ہے نا وہ تو ولدا پدنا نہ کلچر مس ہجرت کی بھائی سندھ بلوچستان نہ ملاپ ہننگ بننگ دا دے وہ قدیم کلچر سے لیکن دا تو باز مستنا سے اڑا اچھا ٹھیک منتوار مولانا صاحب نے تو آلاوال مسک اور بعض معلومات نے تسوس مستنا بارٹ اور دا کومات نن خنتوی سنن یسوس داڑے پین دونوں کوم بازی داڑے باز است تو شیفی رے نشان تھی نے یہ داڑا بھلو سے صحیح یعنی ہے نا دا اندر کا دا کومنا تے دا تو باز بھلو کمرہ سے او دا کمرے سے بھلو بارہ سے ہاں او دا کے کمرے سے بھلو اچھا دا کی تقریبا باز فیملی رنگ کریں گے او بس دا کرے کہ گلاس تو ہمیں وقت دا مخلوق محنت کرے سو خطا سے بدا اینو پھگو دا دے نہ ہم سے استعمال کرے اچھا دا اینو پھگو مستنا زمانہ دا سب استعمال دا سو استعمال کرے تو دا یہ خطی نال شفٹ مل یا خطی زندہ دا خیر مو بس مال سے دینا نہ خلیر اچھا اچھا دا بندہ سلیم دا تو اورا سے سمجھو پہ سلیم نہ پورا کمرہ سے بالکل بالکل لمبائی تے پا 14 فٹ مرو 16 فٹ لمبائی اور 8 فٹ کے رے یا 10 فٹ کے رے چوڑائی دا پانا واہ واہ دا کنڈا تے تم خطانو خنے سنو گڑا تے دا کنڈا تے خطانو دا کنڈا سی خطانو تے ہو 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 دا ہن خطی دا تے تی پین خطانو مجو کے لکھنے واہ دنگی تو اچھا دا پین خطانو تو مستی کر دی مستی ولا دون لکھنے دا ہن تا خطی سے نہ واہ واہ بھائی دا تو بس صحیح دنگی مجھ داک سے ڈکوا تے اوکا ایک نہ نہ خدا سے دیکھو دا دا دم خنینگی کا اس دروازه دروازه ته دا څنګه دا دروازه ته دا ته کلم بل غاری انده دي وینې ته دا سامان کوم خلق نه اینو دا پکړه مخلوق اینو پکې تیر ګراتی ته کې دي ته او اور اګه خل کاټو اور دې نه استعمال دي اینو پکې وته دي ما یہ دروازه سمجھا گرتا کا کڑک مسرن خنتن تا نه کې رینو مامتنی نه دا څه پھر نه موس مراఠی مامس او بابو دا ابشارات کې رسل کې نه چکر مکر خلې نه انشاء الله ٹھیک ہے اللہ حافظ بعض بعض منت فرق